دستار زیب دار زیبا غسقا پتنا دستار زیب دار راوی او بلوچ نگر دار زیب دار راوی او بلوچ نگر دار زیب دار میں پاگ بلوچی اے سیل گنت پراہ دا میں پاگ بلوچی اے سیل گنت پراہ دا میں تو دو ربی دگ و گوما نما دا میں تو دو ربی دگ و گوما نما دا الله من الشيطان الرجيم كل مستكرة نمك ميمان ولي بسون ري نمك كرين ان خوشان ديت بانا بخير رفانا هلاكي گرينج جرگينو سردار چنگیز خان ساسوري صاحب نجا غينا موجودون اور دا گرينج جرگانا کریڈٹ كري چیرمن سنت صادق سنجرانی صاحب اکائی کك اور دا تکره میر علی ایدر محمد اسنی صاحب هلاكي را قوم نا كري دا دس سالا كري دشمنی استکا این الحمد اللہ دان خاتمہ مسک اور دا ٹکرے ساسولی اور محمد اسنی ڈرائیور تو ماتنے وغم پاس بلو بلو کرے دا افتر نقصان جانی نقصان مالی نقصان مسوس اور دا ٹینو کرے سردار چنگیز خان ساسولی صاحب کرے ارا کرے ٹپی کا سورا یا خونا کا سورا بخشا تھا اور دا بخشش ناجر کرے ایپا واللہ پاک نہ کرے در باز بلو کرے دانا کرے سواب سے حساب گریم جیر کے ننا رسم رواجہ تیسا ہو اینو سردہ چنگی ساسوری صاحب نا بود باری ہے کہ میں بس انی کبائر نا کنڈان کہ اینو میڑ بس گرے ہوتی نا کل لگڑا ہے بیش خیئی آتے دننا سائل ظاہر رسمہ تیسا ہو کسی کے پیل کرو ہی تمی کی کرے امیت کی مونہ تیر مسئلہ تیر کی ننا مسئلہ صرف دا اینو ساسوری اور محمد سنی ایلو اس کا نمیت لوفہ سوڑا پد سینر تد خلاص کی کرے تمام متورین سردار صاحبہ کی کرے نوشکی نا مسئلہ جی کی کرے کل تیلو کر کے جمال دین نا مسئلہ نیم تمی بو برحال سردہ چنگی زین باز بلو بلواری اس کرے یعنی تینہ کاؤ ماں ماں سنیا دا مخلوق کل احسان استقی کی کرے از جنگ اسی دی پیل کرے کی کرے دا مسئلہ حل کرے کی کرے کرا دنگی ہونا بزات خود تینہ تینہ کاؤ ماں طرفان اور شکریہ دا کے وقی کرے وین دونوں بلو ادام سفی دونوں اشت خون نا اور کہیں چپی اسو کل نا مسئلہ حل کرے اللہ پاکی کرے نا ایلو متوراتی جی ونن نمیت اور ونن جرورت اور بادروی تخی کی کرے تینا قوم تا مسئلہ تیل کے جرگے ماشاءاللہ تاریخی بوت اور یہ ما جرگے کہ انشاءاللہ اسے جرگا میں چار ڈسٹک مچ فیض دورن تا انشاءاللہ اللہ اور یہ جرگے دا ختم نبی اما مزید اشرا بران پا نوشکی پخاران واشوک پدا چاہی مجھ آگا چھار دے رہے اور انشاء اللہ تعالیٰ یہ بعض مبارک کے فیصلے بوتا منداد عدین سردار چنگیز صاحبہ کہ آئی مہربانی کو تمام چیزاں نے بخشا دی اور یہ بلوچانی ایک تاریخ آئی زندگ کو اور امام لوٹن کے جنگ میں جھڑا بیان مردیں زاگمائیں کہ جنگ آمزہ تو فیصلہ آمزہ فیصلہ آمزہ یہ بہادر رہی ہے سر بالکل آپ صحیح فرما رہے ہیں اور راون کے حوالے سے الحمدللہ اچھی خاصی ہمیں پروگرس بھی ملی ہے خاص طور پر لائن آرڈر کے حوالے سے اگر میں بات کر لوں تو تین چار مہینے پہلے یہاں کی جو لائن آرڈر سچویشن تھی کافی خراب تھی پھر اس کے بعد الحمدللہ لیویز فورس ہے ہماری پولیس فورس ہے اور جتنے بھی جو لا انفورسمنٹ ایجنسیز ہیں ان کی سپورٹ سے ابھی ہم انہا گیا یہاں پہ ڈسٹرکٹ میں تو وی آر گوئنگ ٹو امپروو دا لائن آرڈر سچویشن تو ان شاء اللہ ود ان ون منتھ اور ٹو منتھ تو اس میں اور بھی کافی امپروومنٹ لائی جائے گی سیکنڈ مرچی من شمچن پیش سردار چنگیزا یک تاریخی ان فیصلے خاطر منائرہ مبارکباد پیش کنی اور تمام قبائلان نے یہ ریکویسٹ ہے
کہ رخشان ڈویژن نہ بلکہ پورے بلوچستان تا یہ زانے خونی مسئلہ باز گمبیر بیانن اور اگام یہ رنگو اخلاصا اور گو ایمانا یہ اگر یہ مسئلہ ان سرا زانے زیادہ سے زیادہ توجہ دیں کوشش کرن انشاءاللہ تعالی یہ مسئلہ ختم ہوئے اور مسئلہ زانے امنیت کے یاد گڑے علاقہ ہم ترقی کن اور امے اما روایتان ہم پاسداری بھی دے اور انشاءاللہ اللہ رب العزت چونکہ یہ مسئلہ حل کو اور امی رنگا میں چاغیتا مسئلہ استن نشکیتا میں مسئلہ استن خاران واشک مسئلہ استن اور بلوچستان تا مسئلہ استن اور یہ شان اگر گو مخلصی گو ایمانداری امی قوم سیال امی سپیریش اور خصوصا من سپیریشا نے یہ ایک استدعا ہے کہ منی شاہوان ایک ریکویسٹ ہے وہ تھی ٹائم کشن مروت چھے الحمدللہ تمام قبائل نے سفید ریش سردار موجودہ تھن الحمدللہ مجھ سردار چنگر صاحب داد داتن کیا یہ مزن ایک جرت کو اما علاقے تھے ایک نوکین فیصلہ رائے پاش کرتے شاہ انشاءاللہ تعالی اما ارتھ کے معتبرن قومان اسپیریشن اما مروچ انشاءاللہ تعالی یہ شرع و تی ذمہ داری سمجھتن کہ ارجا خدا خواست گونڈے مسئلے بھی آئیل شاہ نماز پت فرزن کہ ما آئیل اللہ کشن انشاءاللہ فیصلہ والے سے یہ فیصلہ چین تاریخی فیصلہ بو تقریباً میں رشان ڈویژن تھا انگسین جوانی فیصلہ اور انگسین یہ فیصلہ چین نبوتا جوانی بہت زبردست بسم اللہ الرحمن الرحیم کلہ تو مسلم ہوا بہت شکریہ ہے کہ نا خدا سے جوان ہوا مالے سے اینو عراق قوم تین تون دو پا دو مصور پش مصور انتہائی علاقے کے پاس رانا پیجی دو مسئلہ سے سکا داٹ سردار چنگیز نا خاص کی نمپان ہونا مہربانی ہونا شکریہ کہ دا مسئلہ ہے تینا دو ٹھیل کریں مروچے ان فیصلہ کے اسلام آمے میں مشمارہ کے حکمہ کرنا گئی تھا ان کے دوبرا سے درمیان آر وقت کی تنازع کیت فصل ہو بین اخوائی کو مسماوت براسان درمیان آکے است صلح کوششہ کنت جوانی و نزن کی کوششہ کنت مسلمان خاطر ضروری ہیں کہ ہر وقت علاقہ تا یک جائے رہی تا مسلمان درمیان ایک تنازع کیت اخاموش من اندن علال خصوص طور کجا مردم کے صاحب طاقت گو زبانہ گو مالا گو ہر چیزہ کے استن اوتی سا زورن پتی جد جوتا کنن تیڑولے تنازانہ ہمیشہ خاطر ختم کنن اللہ حجر عظیم مدد باز بیر بلچہ منتوار سر روانین کل مس عثمان جان اینا بیاد مشکور اٹھ کنی کوئیٹا انداری بسوس دا جرگٹی شرکت کریس اور نا اطلاع افضائی عزت افضائی کریس بلوچستان تی مسئلہ اکباد و قوالیہ انتہائی زیادہ ہو مگر رشان ڈویژن تھی ہم داڑی کئی ان دونوں مسئلہ مسائل ارے دا سے ہے مو مسئلہ سے دے سارے دا جنگ چلیں گے تھے تاکہ کئی بندہ زخمی مسئلوں آشتے نو بندہ شہید مسئلوں تو ننا کوشش اندہ دے کہ ہنتس مرے بلوچی رسم و رواج نا مطابق مرے مگر بدقسمتی اندہ دے کہ نن رسم و رواج اس اندرے انہوں اراڑے رسم و رواج نن فالو کپنا اڑونا نانے نقصانہ تک تو دا علاقہ تھی بروشی رسم و رواج کم میں داڑے ہمون اگر فیصلہ سے مریک تو بقاعدہ ڈیلنگ نہ تھا اتر مریک کی دا وہ مطلب تو ننا اینو الحمدللہ دا تاریخی جرگس اس دا تیٹی ہزارہ بندہ شامل مسلم تنٹ ہنا رہتا ہے تو دانا مقصد اندہ دے کہ دا مخلوق آمن خواہک بلوچ نہ کردار سے